سند ءِ ڈن ءَ ہوٹلے۔ نبشتہ کار حنیف شریف۔ انچو کہ استاد کادک ءِ بس سنڈ ءِ ڈن ءَ رست، ہئور ءَ ایر دات۔ بلائیں ڈن ءَ تہنا ہئور رچگ ءَ ات۔ بس ءَ سواریں درائیں مردماں وتی دریگانی پردہ یک کر کتگ ءُ کانچ ءِ آدیم ہئور ءَ چارگ ءَ اتاں۔ ایشی ءَ پیسر کہ سیٹ نمبر 6 ءِ سرا نشتگیں بی ایس او والا ءَ زہیر ءَ را پدا جست کتاں کہ اے جمراں یا نوداں؟ زہیر ءَ ساری ءَ گوشت، جمراں۔ بی ایس او والے ءَ چک ترینت، زہیر شری ءَ چارت ءُ پدا بچکندت ءُ گوشت ئے، ہئو، نوں جمراں۔ دیما استاد کادک روک روک ءَ انجن ءِ سرا نشتگیں سوالی ءَ چارگ ءَ ات۔ سوالی ءَ درائیں راہ ءَ کادک ءِ دل ریش کتگ ات کہ اے درچک ءِ پراماں، گڈزنک ءِ ساہیلاں، ایشانی گوارگ ءَ زورے لوٹیت۔ بلے ہئور رچگ ءَ ات۔ ہمے ہئور ءِ رچگ ءَ گوں کنر ءِ جوڑ کتگیں جمری اسپ ءِ پاد آپ بوتنت ءُ نوں آئی ءِ گردن ءُ سرین ترمپ ترمپ بوان اتاں، بس ءِ سرا کپگی اتاں۔ آ ساہتے ملور بوت۔ وتی جمرانی نقش ءُ نگارانی گار بوہگ ءَ آ پدرد کت۔ آ یونیورسٹی ءِ فائن آرٹس ءِ وانوکے ات ءُ آئی ءَ وتی دراہیں عکسی علم ءِ تہا یک گپے تچک ءَ در برتگ ات کہ دنیا ءِ مستریں عکسکار ہدا انت ءُ دنیا ءِ مستریں کینواس آزمان انت۔ آئی ءَ ہردیں کہ آزمان ءِ سرا چم شانک دات، یک نوکیں عکسے مدام آئی ءِ ودار ءَ ات۔ ہمے آزمان ءِ برکت ات کہ آئی ءَ وتی کینواسانی تہا وڑ وڑیں لائٹ ءِ تجربہ کتگ ات۔ کنر موکل ءِ روچاں نشت، روچ ءِ درآہگ ءُ آئی ءِ برکت بوہگ ءِ ساہت داں دیراں آبزرو کت۔ روچ ہردے کہ جمر ءَ دچار کپیت، داں عکس ءُ لائٹ آزمان ءَ روک کناں۔ آ نیچر ءِ شیدائی ات ءُ مرچی کہ بس ءَ سوار ات ءُ پہ وتی لہتیں لینڈ اسکیپ ءِ ہاترا وتی بنکی شہر ءَ روگ ءَ ات۔ داں ساحل، آزمان ءُ جمراں آئی ءَ را دراہیں راہ ءَ وتی نیمگ ءَ داشت ءُ ساہتے بیت کہ ہئور ءَ ایر دات۔ آزمان ءِ عکسکار ءِ جوڑیں اسپ آئی ءِ چمانی دیما آپ بوان ات۔ ہمے گپ ءَ آ کمے پدرد ات ہم ءُ پدا آئی ءَ گیشتر اے گپ ءَ تورینت کہ دراہیں راہ ءَ آئی ءَ وتی کش ءِ سیٹ ءِ سرا نشتگیں سنگت میران ءَ را یک یک ءَ آزمان ءِ دراہیں عکس ڈست ءُ پیش داشتاں۔ آہانی عکسی اسٹائل ہم سوج دات، بلے ہمائیں کہ ہئور ءَ ایر داتگ ات، میران ءَ وتی سیٹ کنر ءِ گوما مٹ کتگ ات ءُ دریگ ءَ ڈن ہئور ءَ چارگ ءَ ات۔ آئی ءَ تشے ہم درد نہ ات کہ کسے آزمان ءِ عکس ءَ را آپ پر ریچگ ءَ ات۔ آ بس ترمپاں چارگ ءَ ات۔ ہئور ءِ توار ءِ اشکنگ ءَ دلمانگ ات۔ ہمے ساہت ءَ سیٹ نمبر 4 ءِ جنین ءِ کٹ ءَ نشتگیں گونڈو ءَ دپ پچ لگوشت۔ میران ءِ دل ءَ ات کہ بائدیں گونڈو ڈن ءَ چگل داتیں، بلے وی آئی پی سیٹ ءَ نشتگیں ملنگ ءَ سک سک ءَ کندگ بندات کت۔ آ ٹہک دیگ ءَ ات۔ بس ءِ دراہیں مساپر ابکہ اتاں، کسے عقل ءَ کار نہ کت کہ چے بوہگ ءَ انت ءُ ناں کسے سرپد ات کہ چے گوش بداریت، کسانیں گونڈو ءِ گریوگاں یا چرسی ءِ وتسریں کندگاں۔ ایشانی تہا میران ءَ دوئیناں گوں کار نیست ات۔ آ ہئور ءِ ترمپاں گر ءُ چیل ات ءُ ہئور ءِ توار ءِ گوشدارگ ءَ ہدوک ات ءُ کنر آئی ءِ کش ءَ بے ترک ءُ توار نشتگ ات۔ ناں گونڈو، ناں کندگ ءُ ناں ہئور۔ آ بس نشتگ ءُ فکر کنگ ءَ ات کہ ہئور کدی بس کنت، جمر کدی بنداں ءُ کدی آ میران ءِ گوما سیٹ ءَ مٹ کنت۔ کنر ءَ ہوش نہ کت کہ آئی ءَ کدی ہئور ءِ ہم عکسے اڈ کتگ یا آئی ءِ جوڑ کتگیں عکسانی تہا ہئور ہم گون کپتگ۔ باریں چیا آئی ءَ ہئور بہ پینٹ نہ کت۔ آئی ءِ استاداں آئی ءَ را باز براں گوشتگ ات کہ ہئور زندگی انت ءُ ہمیشی ءِ سوب ءَ رنگ پیدا باں، رنگ ٹہاں، رژن اڈ بیت۔ بائدیں آ ایشی ءِ سرا ہم کار بہ کنت۔ بلے کنر ءَ ہردیں کہ ہئور رچگ ءَ دیست، داں آئی ءَ بد اتک ءُ آئی ءَ مدام نشت ءُ جیڑت کہ کدی ہئور بس کنت ءُ کدی روچ در کیت، کدی آزمان ظاہر بیت۔ بلے اے ساہت ءَ بس ءَ ڈن ہئور ہما وڑا رچگ ءَ ات۔ روچ گار ءُ گور ات ءُ ناں کہ آزمان ظاہر ات۔ بلے بس ءِ تہا ساہتے بیت وی آئی پی والا سیٹ ءِ سرا نندوکیں ملنگ ءَ کندگ بس کتگ ات ءُ ہمیشی نوکی گونڈو ہم گنگ بوتگ ات۔ بس ءَ گوشئے مارا وارتگ ات۔ کس گپے ءَ ہم نہ ات۔ ہمے بے ترک ءُ تواری ءَ استاد کادک ءِ چم سوالی ءَ کپتاں۔ سوالی نشتگ ءُ پوپل جاہگا ات۔ گوں وی آئی پی سیٹ ءَ نشتگیں ملنگ ءَ وشگپی ءَ ات۔ استاد کادک ءَ ہمینکس بد آہگا ات کہ آئی ءِ دست برستیں، داں آئی ءَ ہمے ساہت ءَ بس ءِ بریک جتگ ات ءُ ڈن ءَ ہور ءِ سرا سوالی ہترمال کتگ ات۔ بلے سوالی بس ءِ منشی ات ءُ پدا سیٹ ءِ وسرک ات ہم۔ پمیشکا استاد کادک ءَ دل داشت۔ استاد ءَ جیڑت کہ آئی ءَ شپ ءَ گروکی ءِ سرا دارگ کپیت ءُ پدا گروکی کورے وَ نہ ات۔ دنیا ءِ تر ءُ مانتر ءَ مان ات۔ ہزار جاگہ ءَ پر ترت ءُ ترا گٹے کت۔ چونائی ءَ اے ہند ءِ کئور بندات باں داں ہلاسی نہ زاناں۔ سواری بس کئورانی تہا تچان کنت ءُ کور چو ماری پداں تر ءُ مانتر ءُ گٹ کن ءُ پدا ہر چاپ ءِ ہارگا رند ہچ مردماں نہ زانت کہ اے بری کجام کنڈ بار داتگ ءُ کجام نوکیں گورمے کوتکگ۔ ءُ پدا استاد کادک ءَ مارت کہ سند ہم ہلاسی ءِ ناما نہ زانت۔ بلے پہ سیٹ نمبر 12 ءِ مساپر ءَ سپر چہ سند ءِ ڈن ءَ ہما جاگہ ءَ بندات ات کہ آ واب ءَ چہ پاد ات۔ کشا نشتگیں بوہیر ءَ ساہے زرت۔ ہمائی کہ پسنی کراس ءَ اے مرد سوار بوتگ ات، واب ات ءُ گردنی بوہیر ءِ کوپگ ءِ سرا ایر ات۔ بوہیر ءَ یک دو براں سر یک کر کت، بلے ساہتے نہ گوست، پدا کوپگ ءِ سرا کپتگ ات ءُ بوہیر ءَ کم نہ کم ہچ نہ گوشتگ ات ءُ نوں کہ مرد واب ءَ پاد اتکگ ات، داں یک برے بس ءِ مردمی شری ءَ چارتاں ءُ پدا چہ مجیں دریگ ءَ ڈن ءِ چارگ ءِ جہدے کت۔ وہدے ہچے نہ دیست، داں کشا نشتگیں بوہیر ءَ را جستے کت، کجام جاگہ انت؟ بوہیر ءَ پسہ دات، نزاناں۔ مرد حیران بوت۔ آئی ءَ بوہیر ءَ را شری ءَ چارت۔ بوہیر 20 سالی بچکے ات۔ پتے چہ مسکت ءَ آہگی ات، ہمائیں دیم ءَ شتگ ات، بلے موسم ہراب ات، پمیشکا جہاز کراچی ءَ ایر کپت، گوادر ءَ نیات۔ ہمے سوب ءَ آ دوشی پسنی ءَ وتی مردمانی کرا بوتگ ات ءُ ہنوں واتر لوگ ءَ روگا ات ءُ اے ساہت ءَ سپر ءَ چہ سک ژند ات ءُ ہچ ہبر ءِ وڑا نہ ات، بلے آ مرد ءَ پدا جست کت، کدیگینے ہور بوہگا انت؟ 10 منٹے بیت رچگا انت۔ ہو، سک جمر انت۔ نوکیں مصیبتے۔ مرد ءَ وتارا کش کت ءُ بس ءِ دیم ءِ کانچ ءَ چہ ڈن ءِ ندارگ کت۔ ڈن ءِ چارگ ءَ گوں آئی ءَ کلینڈر توار پر جت ءُ گلاسے آپ لوٹ ات۔ درائیں بس سہی ات کہ آ آگاہ بوتگ ات۔ کلینڈر ءَ را اے موسم ءَ آپ دیگ گوشئے تپ ات، بلے کم نہ کم آئی ءَ آپ آورت ءُ مرد ءَ را دات۔ سند ءِ ڈن ءَ؟ آئی ءَ گلاس واتر کنان ءَ جست کت۔ ہئو۔ کلینڈر ءَ گلاس زرت ءُ شت ءُ اللہ اللہ ئے کت کہ کس آپ ءِ نام ءَ مہ گیپت۔ آپ ءِ کس ءَ نام نہ گپت، بلے بوہیر ءِ گوشاں ہما مرد ءِ گالوار آہگا ات۔ شریں، مردم شپ ءَ ہوٹل ءَ وپسیت۔ استاد کادک نوں کجا اے گروکی ءَ گوازینیت؟ اولی برا بوہیر سہی بوت کہ استاد ءِ نام کادک انت۔ دیما کئورے ہست ءُ ہوٹلے ہم۔ ہمینچکا کادک ءَ بس ءِ بریک سکا جتاں۔ سوالی لیٹ گران بس ءِ کانچ ءِ کرا کپت۔ ملنگ آئی ءِ پشتا گون ات۔ درائیں بس ءِ مردم گڑ اتاں۔ سیٹ نمبر 4 ءِ جنین ءِ گونڈو ءَ پدا گریوگ بندات کت۔ ہاں کادک! سوالی برانز گپت۔ کادک ءَ سوالی بے نہ کت۔ کلینڈرے توار کت ءُ گاڑی ءِ دیم ءِ کانچ ءِ ساپ کنگ ءِ گوشتی ءُ کمو دیرا رند گاڑی پدا مور ءِ گاما روگا ات۔ گونڈو ءِ گریوگ ءِ نزوریں توار انگت برجم ات، بلے ہئور ءَ پلنگی رپتارے چتگ ات۔ گوں بس ءِ روگ ءَ سیٹ نمبر 12 ءِ مرد ءَ سگریٹے بن دات۔ پہ بوہیر ءَ اے نوکیں سردردے ات۔ آئی ءَ دستبندی کت کہ واجہ سگریٹ ءَ بکش۔ بس بے ترک ءُ توار ات۔ سوالی وتی جاگہ ءَ نشتگ ءُ ڈن ءَ چارگا ات، چادرے دستا ات ئے۔ انچو کہ کانچ نمبیں بوگی بیت، کلینڈر ءَ را دنت ئے کہ گاڑی ءِ کانچ ءَ ساپ بکن۔ سیٹ نمبر 12 ءِ مرد ءِ سگریٹ مرتگ ات، بلے وی آئی پی سیٹ ءَ نشتگیں ملنگ ءَ سگریٹے بن داتگ ات ءُ سوٹ ءِ سرا سوٹ جنگا ات۔ مرد ءَ بوہیر ءَ را چارت ءُ پدا بس ءِ تہا دومی سگریٹ روک بوت۔ سیٹ نمبر 12 ءِ مرد ءَ وتی سیٹ یلہ داتگ ءُ انجن ءِ سرا نشتگ ءُ دم جنگا ات۔ مرد ءَ دانکہ سگریٹ ہلاس نہ کت، وتی سیٹ ءِ نیمگ ءَ دیم نہ کت ءُ ناں کہ بوہیر ءِ نیمگ ءَ چارت۔ اے ڈن ءَ رند چنکس کور کیت؟ سیٹ نمبر 6 ءِ سرا نشتگیں بی ایس او والا ءَ زہیر ءَ را جست کت۔ نزاناں، اے گاڑی چہ اے ڈن ءَ درئیت ہمے گنجیں۔ زہیر ءَ وتی دیم جنینانی سیٹ ءِ نیمگ ءَ کت ءُ جواب دات۔ گروکی دیما ایں، من بس ہمیشی ءَ نزاناں۔ زہیر ءَ اناگہ ءَ گوشت۔ مزنیں کاورے؟ بی ایس او والے ءَ جست کت۔ سک مزن نہ ایں، بلے باز جاگہ ءَ گٹ کن۔ مارا دیراں داریت؟ بی ایس او والے ءَ گوں حیرانی ءَ جست کت۔ زانگ نہ بیت، بے باوریں کورے۔ اگاں آپ ءَ آورتگ، گڑا ہوٹل ءَ وپسگ کپیت۔ اے گپ ءِ اشکنگ ءَ بی ایس او والا گل ءَ بال بوت۔ دیما ہوٹلے ہست۔ دیما ہوٹلے ہست؟ ہئو، سند کہ ہلاس بوت، بزاں ہوٹلے۔ اودا وی آئی پی سیٹ ءَ ملنگ نشتگ ءُ جیڑگ ءَ ات کہ ہوٹل ءَ دگہ چیزے رسیت نہ رسیت، چرس وَ الم بیت۔ پمیشکا آ بے پکر ات ءُ واجہ ہیبتان کہ سیٹ نمبر 8 ءِ سرا نشتگ ات، کمے تکانسر ات۔ آئی ءَ وتی گونڈو گون اتاں۔ جنا ابید دو مزنیں جنین چک اتاں۔ یکے آئی ءِ کشا نشتگ ات ءُ یکے سیٹ نمبر 3 ءِ سرا مات ءِ کشا۔ گریواسکیں گونڈو واجہ ءِ یکیں بچک ات ءُ ہمائی ءِ علاج ءَ پہ کراچی ءَ شتگ ات۔ گونڈو داں 3 روچ ءَ اسپتال ءَ داخل بوت، نوں بودے کت۔ ہیبتان ءِ ہلک ءِ ڈاکٹر ءُ ملاہاں وس کت، بلے گونڈو ءِ تپ ءَ سدگ ءِ نام نہ زانت ءُ گڈی ءَ کہ گونڈو زرد زرد ترت، جگر ءُ دلوئی ءِ پاد اتکاں۔ داں واجہ ہیبتان ءَ وتی گونڈو ءُ چک بڈ ءَ جت ءُ کراچی ءَ برتاں۔ نوکی گونڈو کم کم ءَ گہتر بوان ات، بلے انچیں سبک سرے ات کہ گونڈیں توارے ءِ سرا دپے پچ لگوشت۔ پدا سجہیں بس ءَ گریوان ات۔ واجہ ہیبتان پہ ہمے گپ ءَ گل ات کہ شریں، تنی وہدی زندگیں، بلے اے ہئور ءَ آئی ءَ تینے دل ءَ داتگ ات۔ آئی ءَ زانت ہوٹل ءَ چشیں جاگہے نیست ات کہ آئی ءَ وتی جن ءُ چک یک کر کتین اتاں۔ پدا شپ دیما ات، ہئور ات ءُ آئی ءِ چک اتاں۔ بس سرجم ءَ پر ات، بلے جنیں آدم تھنا ہیبتان ئیگ اتاں۔ ءُ پدا سیٹ نمبر 1 ءُ 2 ءَ بگر داں سیٹ نمبر 49 ءُ 50 ءَ دراہیں بس ءِ مساپر سہی بوتگ اتاں کہ دیما ہوٹلے ہست ءُ بلکیں شپ ہمدا دارگ بہ کپیت۔ پمیشکا دراہیں بس آگاہ بوتگ ات۔ ہرکس چری مری ءَ ات۔ ایشانی تہا اگاں کسے گپ نہ کنگا ات، داں آ کنر ءُ بوہیر اتاں ءُ اگاں کسے سک باز گپ جنگا ات، داں آ سوالی ات۔ سوالی ءَ سیٹ نمبر 12 ءِ مرد ءُ ملنگ دیم پہ دیم کتگ اتاں ءُ وتی بس ءِ ہمراہ بوگ ءُ کئورانی سرا گٹ بوگ ءِ باریں چنکس کسہاں یکپارگی اشکنائینگا ات ءُ کادک اسٹرنگ ءِ دیما نشتگ ءُ بش بش ورگا ات۔ آئی ءَ کہ ہمینکس سوالی ءِ سرا بد آہگا ات، دو ہمینچو ہئور ءِ سرا زہر ءَ پر ات ءُ پدا ہمائیں کلینڈر ءَ استاد ءَ را ہال داتگ ات کہ بس ءِ ٹیپ ہراب انت، داں ہمائیں کادک گوشئے جناں گپتگ ات۔ سہمی کہ چہ پسنی ءَ در اتکگ ات، داں آزمان جمر ات ءُ کادک ءِ دل ءَ ہم نہ ات کہ در ایت۔ بلے سوالی ءَ کراچی ءَ چہ آؤکیں کوچ ءِ مساپر کہ زرتاں، داں پہ بے وسی کادک ءَ در آہگ کپت۔ ءُ نوں سوالی نشتگ ءُ وشگپی ءَ ات ءُ کادک اسٹرنگ ءِ دیما نشتگ ءُ جیڑگا ات کہ اے بری لوگ الم کپاں۔ چونائی ءَ ہور وا پہ کادک ءَ مدام عذاب ات۔ ہرچ رندا کہ ہور ات، داں کادک ءِ لوگانی ریچگ وا نیمون ات ءُ ہرچ ہور ءِ گوارگ ءَ رند کادک ءِ بان ءَ 2-3 ہزار ءِ کار مان ات ءُ اے بری اے ہور اگاں شہر ءَ بوگا انت، بزاں کہ کادک ءِ بان دیری کپتگ۔ ءُ پدا استاد کادک بس ءِ گیراں مٹ کنان اے جیڑگا ات کہ اے بری اگاں بان کپت، داں من سوتکگ۔ گوں من کجا بندگ بیت؟ براتاں پہ وتا پکائیں لوگ بستگ ءُ گوں وتی جن ءُ چکاں ایمن ءَ ءُ آئی ءَ را نہ جنے دات نہ سورے، بس پیرک ءِ بان چست کت ءُ دات ءُ بے ہال بوتاں۔ اے بری اگاں پیرک ءِ بان کپت، داں جہندمے بات۔ ہمے بس زندگ بات۔ ہمیشی ءَ مردم وتی لوگ کن۔ بلے ہردیں کہ کادک ءَ وتی چم چست کت، چہ ہاندیک ءَ بس ءِ مساپر چارتاں، داں سیٹ نمبر 9 ءُ 10 ءِ سرا نشتگیں دوئیں پیریں مردینانی سرا چمے کپت۔ داں کادک ءَ باریں چیا مارت کہ آ دروگ بندگا انت۔ ءُ ہودا آ دوئیں پیرمرد دیمے نشتگیں بی ایس او والے گپاں گوش دارگا اتاں۔ چونائی ءَ اے 19 سالیں بچک ءِ ہبراں شری ءَ سرپد نہ بوگا اتاں۔ آ دوئیں برات اتاں ءُ ایران شہر ءَ نشتگ اتاں۔ کراچی ءَ وتی سیادانی کرا شتگ اتاں کہ دست ءَ گیگ بکنت ءُ ایران ءَ بیایاں، وتی زمین ءَ بگیشیناں، چو مہ بیت کہ باندا روچ اشانی زمین گار ءُ گور بہ باں یا اے دوئینانی چک ءُ نماسگے برنتش۔ بلے ہمائیں کہ اشاں وتی بس مٹ کتگ ات، آہانی گوش نوں بی ایس او والا ءِ نیمگ ءَ اتاں۔ اے بچک سیٹ نمبر 1 ءِ سرا نشتگیں نیم عمریں مردینے ءِ گوما اڑتگ ات۔ آ شیردل ات، ماسٹرے ات۔ اے گپ ءِ حقا ات کہ حکومت ءِ گوما جنگ سنگ ءُ سر ءِ میڑینگ انت۔ آئی ءِ دل ءَ کوہ ءِ درائیں مردم جنگ باں یا گرگ باں، ہچ نہ بیت۔ بس اے جنگ ءُ دعوا ءَ بلوچ دگہ 50 سال ءَ گیشتر پشت ءَ پشت کپاں ءُ آ حقا ات کہ پارلیمانی سیاست ءِ کمک ءَ بلوچانی وانگ، جاندراہی ءُ نوکری ءِ حق ءُ وسیلہ ٹہینگ بہ باں۔ بلے بی ایس او والا آئی ءِ حق ءَ نہ ات ءُ مدان مدان ءَ استاد کادک ہم اشکت کہ آ چے گوشگا ات۔ سوالی ءِ توار ہم جہل کپت۔ واجہ ہیبتان ہم دلگوش ات۔ ادا دانکہ دراہیں بس ءَ اشانی توار سر بوگا ات۔ بی ایس او والا اے گپ ءِ سرا حیران ات کہ ظالم ءِ دیما اے ہاترا ہچ مگوش کہ آ زوراور انت۔ آئی ءِ اے گپ زہیر ءِ دل ءَ کپت، پرچا کہ زہیر ءَ زانت ظالم مدام زوراور بیت ءُ پدا بی ایس او والا گپ ءَ ات۔ آ کڈن کنگا ات کہ بایدیں جنگ کنگ بہ بیت۔ اے واستا نہ کہ جنگ ہلاس بہ بیت، اے واستا کہ آؤکیں مردم ءِ بہر ءَ جنگ کمتر بہ کپیت۔ آ اے گپ ءِ سرا حیران ات کہ پہ مرگ ءِ ترس ءَ، پہ بندیگی ءِ ترس ءَ مردم وتی حق ءَ دگرے ءَ چون دات کن؟ ءُ مدام اے گپ چیا جنگ بیت کہ حکومت سنگے ءُ مئے سریں، چو بوت نہ کن۔ اے بری سنگ مئے بہ بیت ءُ حکومت ءِ سر۔ اے گپانی اشکنگ ءَ سیٹ نمبر 14 ءِ سرا نشتگیں شے ءِ چم نم بوتاں۔ آئی ءَ وتی کشا نشتگیں کیا چارت، آ بچکندگا ات۔ یک زمانگے ءَ آہاں ہم ہمے وڑیں گپ جت۔ آشوب زندگ بات ءُ سرکار مردہ بات گوشت، بلے مرچی ہما سرکار ءَ دوئیں بی اینڈ are ءَ کلر کتاں۔ ہمے ساعت ءَ ماسٹر شیردل ءِ توار ایشانی گوشاں کپت۔ آ کمے جذباتی ات ءُ بی ایس او والا ءَ شگان جنگا ات کہ چہ تو پیسر دگہ بازینے ءَ ہم ہمے گپ جتگ، بلے مرچی سرکار ءِ پادون نہ کپتگ۔ اے گپ ءَ سیٹ نمبر 14 ءِ سرا نشتگیں شے ءِ دل دور دات۔ آئی ءَ چارت، سیٹ نمبر 13 ءَ کیا ءِ بچکند ہم گار بوتگ ات ءُ آ پسنی ءَ چہ زرتگیں روتاکے ءِ چارگ ءِ کم نہ کم کوشش کنگا ات، بلے بی ایس او والا ءِ توار برزتر بوتگ ات۔ قصور آہانی نہ انت کہ آ سرکار ءَ شتگاں، قصور ہماہانی انت کہ آیاں روگ ءِ دگ ٹہینتگ۔ مئے یک بلاہیں بہرے بیرا دیگ بوتگ، بلے بیرا دیوک انگت ہمے گوشگا آں کہ ما آجوئی ءِ جہدا ایں۔ تنے وہدی نہ گوشاں کہ ما دست چست کتگ۔ شے ءَ چارت، بچک شر گوشگا ایں۔ آہاں انگت وتی سروک دیستاں، داں آہاں حق ءِ وت واجہی ءِ نام گپت ءُ چندہ اشانی کرا مردم راہ دات کہ پلان شہید ءِ سالروچ دارگی ایں۔ ءُ پدا آئی ءَ دیست کیا ہم آئی ءَ را چارگا ات۔ بی ایس او والا ءِ توار برزتر ات۔ جیڑہ اے نہ انت کہ کئے زندہ باد ءُ مردہ باد کنگا انت ءُ کئیا بیرا کتگ یا کئے سرکار ءِ ہمراہ انت۔ جیڑہ اش انت کہ جنگ برجمیں یا نہ۔ ءُ پدا دراہیں بس ءَ زانت کہ جنگ اشانی ہلاکہ ءَ است ات۔ مدام روتاک ات کہ کوہ ءَ جنگیں ءُ ہمائی کوہ ءِ جنگ ات۔ استاد کادک ءَ ہم دیست کہ راہ ءِ چیک پوسٹ گیشتر بوتگ اتاں ءُ آئی ءَ را دو سے جاگہ ءَ وتی گاڑی ءِ نمبر نبشتہ کنائینگ کپت۔ ءُ کدی کدی و نیم نیم کلاک ءَ اوشتگ کپت۔ آئی ءَ بد ہم اتک، بلے سوالی ءَ مدام ایر اتک ءُ کار ٹہینتاں۔ کنر ءَ ہم یاد ات کہ یکبرے آئی ءَ جنگ پینٹ کتگ ات۔ داں آئی استاد باز زہر گپت ءُ آئی ءَ سرپد کتی، اگاں دیما روگ لوٹ ئے، داں سیاست ءَ مکپ، تاوان ءَ روئے۔ نیچر ءَ پینٹ کن، ہئور ءَ، روچ ءَ، ماہ ءَ، تیاب ءَ، زندگی ہمیش انت۔ ءُ کنر حیران ات۔ اصل ءَ آئی ءَ نیچر پینٹ کتگ ات۔ بلاہیں ڈنے ءَ سبزیں درچکے ات۔ آئی ءَ ہمینکس تیر وارتگ ات کہ آئی ءِ درائیں تاکاں چہ روچ زمین ءَ کپگا ات ءُ آئی ءِ بنڈ ہم تیراں نشان کتگ ات۔ ءُ آئی ءِ کشا نشتگیں میران جیڑگا ات کہ اے ہئور ءِ موسم ءَ مردم چشیں گپ جنت؟ سیاست نوں اتکگ ءُ بس ءُ بچکاں سریں۔ ءُ پدا آ بے سما بوت ءُ دریگ ءَ ساپ کنان ہئور ءَ چارگا ات۔ ہور کمے سست تر اتگ ات، بلے رچگا ات۔ ءُ اودا ماسٹر شیردل ءِ ہمراہی ءَ واجہ ہیبتان ہم ہبرا ات۔ آئی ءِ گوشگ ات کہ ہمائی جنگ شروع ایں، کاروبار متاثر ایں۔ پیسرا ایران بارڈر ءَ چہ تیل ءُ سامان ارزانی ءَ گوست، بلے نوں وَ بلاہیں مصیبتے۔ ءُ ماسٹر شیردل ءِ کشا نشتگیں موسیٰ ہم واجہ ہیبتان ءِ گپ گپت ءُ گوشت کہ اے عمر گونڈوانی وانگ ءُ ٹیکنیکل بوگ ئیگ ایں، بلے آ زندہ بادی مردہ بادی جوڑ بوگا ہاں۔ ءُ پدا سوالی ءَ ہم وشیں گپے جت کہ واجہ سرکار پہ جنگ ہلاس نہ بیت۔ یک فوجی جنے دو کیت، بلے یاگی ءِ بدل دگہ یاگی بوت نہ کن، پمیشکا جنگ بے پائدہ انت۔ مدان مدان ءَ بس نیم بوان بوت۔ شے بی ایس او والے بدلا ات۔ ملنگ ءَ ہم بی ایس او والے حقا گپ جت۔ کنر ءَ ہم بی ایس او والا دوست بوت ءُ پدا سیٹ نمبر 12 ءِ مرد اوشتاتگ ءُ گپا ات۔ آئی ءَ گوشت، ما مدام نندیں ہمے جیڑیں، من، منی چک، منی نوکری، ما بہ نہ گوشیں منی زمین۔ زمین ءِ باری ءَ ما مدام تئی زمین کتگ۔ اگاں تو منی زمین گوشے، داں قربانی دیگ وَ لوٹیت۔ چونائی ءَ ہم سرکار ہمینکس زیادہ کہ ادا آہان کن، ایران ءِ گوما تئی دزی ءِ کاروبار بند بوان بیت۔ اے گپ ءَ دل یقین بو کہ گورنمنٹ ایشاں بند نہ کن۔ ءُ منا اے گپ ءِ سرا حیرانی بیت کہ کسے بگوشیت کہ پہ پگار ءَ کار کنوکیں مرد طاقتور تریں پہ زمین ءَ قربان بوہوک ءَ۔ گپ راست انت کہ یک فوجی ءِ جاگہ ءَ دومی کیت، بلے اولی فوجی ءَ چہ دومی فوجی ءِ کرا ترس، مرگ ءِ ترس گیشتر بیت۔ ہمے وڑا سیمی ءُ چارمی ءِ گورا اے ترس کد ءِ کوہے ءَ ردیت ءُ وہدے ہرچ یاگی ءِ مرگ دومی یاگی ءَ را گیشتر توانگر کن۔ ءُ تو انگت گوشے کہ سرکار زوراکتر انت؟ اے گپانی ہلاسی ءَ بوہیر حیران ات۔ آئی ءَ باور نہ بوت کہ اے مرد اے ڈولیں گپ ہم زانت ءُ سرجمیں بس ہم بے ترک ءُ توار ات۔ بس ءِ تہا گیشتریں نیم کوہ مراد ءِ زیارتی اتاں۔ آ سرجمیں گپ ءُ تران ءَ بس گوش دارگ ءَ اتاں ءُ درائیں راہ ءَ چوگان جنگ ءَ اتاں۔ بلے باریں چیا سیٹ نمبر 12 ءِ مرد ءِ گپانی اشکنگ ءَ سیٹ نمبر 26 ءِ سرا نشتگیں قریش ءَ وتی چک یاد ات۔ آئی ءِ چک ہم دیریں شتگ ات ءُ تنی وہدی واتر نہ ات۔ آ کوہ مراد ءِ سرا کہول ءِ لوٹگ ءَ روگ ءَ ات۔ آئی ءِ لوگی ءَ آئی ءَ را کڈن کتگ ات کہ برو ءُ چک ءِ سلامتی ءَ ہیرات بکن۔ پمیشکا آ مردم ءَ گوں گون کپتگ ات۔ آئی ءِ چک ءَ ہم مدام یاگیانی نام گپتگ ات۔ پدا اناگہ ءَ ماسٹر شیردل پاد ات۔ آئی ءَ ترند ترند ءَ گوشت، اے دراہ گپاں، بکواساں۔ شمئے دل ءَ 18 سالیں بچک روت کوہ ءَ جنگ کنت، آشوب کاری؟ آئی ءَ بی ایس او والا ءِ نیمگ ءَ اشارہ کت۔ ہمے ساعت ءَ اناگہ ءَ بس ءَ جھٹکہے وارت۔ ماسٹر شیردل استاد کادک ءِ سرا کپت۔ سوالی یکبرے پدا کانچ ءِ بنا رستگ ات ءُ ملنگ آئی ءِ پشت ءَ گون ات۔ گونڈو ہم پاد اتک ءُ گریوگے بندات کت۔ پشت ءِ سیٹ ءِ سرا نشتگیں دراہیں مردماں کوکار کت۔ یک ءُ دو ءَ بد ہم دات، بلے استاد کادک ءِ گوش ءَ نہ کپت۔ سوالی ءَ اشکت، بلے ہچ نہ گوشت۔ اے دگہ بس پیسرگی وڑا ہبکہ ات، کس ءَ نہ زانت کہ بس مین ءَ کپتگ ات۔ ہمینکس کہ کادک ءَ بس زور دات، بس نندان بوت۔ کادک ءَ چارت، اے ہور لوگ ءَ دور داں یا نہ، بلے بس ءَ مرچی الم گوازینیت۔ مساپرانی کوکار ءُ جاک ءَ آئی ءَ وتی دوئیں کلینڈر ءَ توار جتاں ءُ دروازگے پچ کت ءُ ڈن ءَ ایر کپت ءُ اے وہد ءَ سوالی کہ بنا ایر ات، داں استاد کادک پہکا مچلتگ ات ءُ دوئیں کلینڈر ہم لرزگ ءَ اتاں ءُ پدا آ پنچ مردم بوتاں۔ استاد کادک جیک جنگ ءَ ات۔ سوالی آئی ءِ کش ءَ نشتگ ءُ پوپل ءِ جاگہ ءَ ات ءُ آئی ءِ دوئیں کلینڈرانی ہمراہی ءَ سیٹ نمبر 6 ءِ سرا نشتگیں بی ایس او والا ہم گون کپتگ ات۔ ایشی ءَ پد ہم بس وتی جاگہ ءَ مس ات، ہاموش ات، بس ہور ات کہ زبانے پر ات۔ کادک ءَ وہدے جیک جت ءُ ٹیر چہ وتی جاگہ ءَ کمے چست کت ءُ کلینڈراناں سنگ درگیجگ ءَ توار جنگی ات کہ آئی ءِ چم بی ایس او والا ءِ سرا کپتاں۔ بی ایس او والا سوالی ءِ کرا اوشتاتگ ات ءُ جیڑگ ءَ ات کہ اے برے شہر ءِ دیوالانی درائیں چاکیں کروجاں ءُ دیوال ءَ جتگیں گاریں مردمانی پوسٹر میساں، دراں، کپاں۔ چونائی ءَ باز مردم سرکار ءَ ہمینکس وہداں چہ گار کتگ ءُ داشتگ اتاں کہ آیانی پوسٹر روچ ءَ وت بے رنگ کتگ اتاں ءُ نوں اے ہور ءَ ہچ پشت نہ گیجیت۔ پدا بی ایس او والا ءَ گمان بوت کہ چوک ءِ سرا جتگیں بھوک ہڑتالی کیمپ ءَ را ہم آپ بارت۔ باریں بھوک ہڑتالی کیمپ ءِ رجسٹر چون بیت ءُ بینراں بچک پتایاں یا ہور موہ نہ دنت ءُ پدا آئی ءَ زانت کہ خالد ءِ مات پاد نئیت۔ آئی ءِ چک زمین ءِ نام ءَ گرگ بوتگ ات، بلے آئی ءِ مات ءِ دل ءَ آ گار ات۔ پمیشکا شہر ءِ دیوالاں ابید آئی ءَ خالد ءِ پوسٹرے دل ءَ داشتگ ات ءُ بی ایس او والا سدک ات آ پاد نئیت۔ اولی بر ءَ آئی ءَ ہئور ءِ سرا بد ات۔ بی ایس او والا ءَ گمان بوت کہ جنینے ہئور ءِ سرا تہنا نشتگ، ہئور بوگا انت۔ بے کساس چاریں نیمگ ءَ ترمپانی قطاراں۔ ہئور پیرزال ءَ مسیناں۔ وہدے کٹ ءِ پوسٹر ءَ کہ تر کنگ بندات کن، داں آئی ءِ ارس در کپنت۔ بس ہمدا بی ایس او والا ءِ دل ءَ ات، بایدیں ہئور ءِ ہلاپ ءَ ہڑتال کتیں۔ سنگ بجتیں ہئور ءَ۔ ہمینچو کہ بی ایس او والا ءِ گوشاں کپت سنگ، آ گڑت۔ استاد کادک گوں ٹیر ءَ گر ءُ چیل ات۔ سوالی آئی ءِ سرا اوشتاتگ ات۔ کادک ءَ کلینڈرانی درگیجگ ءِ واستہ چم کہ شانک داتگ اتاں، داں آئی ءَ بی ایس او والا ہم دیست۔ ایدگہ مردمانی ہمراہی ءَ نوں آئی ءِ گد ہم سرجم ءَ تر بوتگ اتاں۔ آئی ءِ سنگے کوپگ ءَ ات ءُ کلینڈرانی پشت ءَ پیداک ات۔ ہمے ساعت ءَ کادک ءَ گمان بوت کہ اے بچک ءُ آئی ءِ بان ءِ تہا ہچ پرک نیست۔ ہئور رچان ات۔ سنگ مچ بوان اتاں۔ سیٹ نمبر 12 ءِ مرد ہم گون کپتگ ات ءُ پدا بس راہ گپت۔ دراہیں مساپراں چاپ جت۔ استاد کادک ہما وڑا اسٹرنگ ءِ دیما نشتگ ات۔ سوالی انجن ءِ سر نشتگ ءُ گدے دستا ات ئے ءُ وار وارا دیم ءِ کانچے ساپ کت۔ ملنگ وی آئی پی سیٹ ءِ سرا ہوبینگ ات۔ گونڈو واب کپتگ ات۔ ماسٹر شیردل گوں وتی سنگت ءَ کادک ءِ دیم ءَ کانچ ءَ چہ ڈن چارگ ءَ اتاں۔ سیٹ نمبر 12 ءِ مرد وتی سیٹ ءِ سرا سنگریٹ کشگ ءَ ات۔ اے بری بوہیر ءَ ہچ نہ گوشت۔ کنر ءَ میران ءِ گوما سیٹ مٹ کتگ ات ءُ میران وتی پیسری جاگہ ءَ نشتگ ات ءُ ہوٹل ءِ ودارا ات۔ کلینڈراں مردمانی آپ دیگ بندات کتگ ات۔ بس ءِ تہا مدان مدان ءَ چوگان ءِ توار آہگا ات۔ واجہ ہیبتان زگریانی سرا زہر ءَ پنشگا ات، بلے ہچ نہ گوشگا ات۔ سیٹ نمبر 9 ءُ 10 ءِ دوئیں پیریں مرد ہم آہستہ آہستہ چوگان گوشگا اتاں ءُ سیٹ نمبر 14 ءِ شے نشتگ ءُ بی ایس او والا ءَ چارگا ات۔ آ سرجم ءَ تر بوتگ ات۔ وہدے ہمے گپ شے ءَ کیا ءَ را حال دات، داں کیا ءَ پسہ دات، ہئور ءِ سرا بوتگ۔ اودا زہیر ءَ را گمان بوت کہ بی ایس او والا کم کم ءَ لرزینگا انت ءُ آئی ءِ ساہ ءِ توار مان گیشان ات۔ زہیر ءَ زانت کہ بی ایس او والا سردی ءَ جتگ ات، بلے ایشی ءَ پیسر کہ آئی ءَ گپے بجتیں، بس ءَ بریک جتاں، ہوٹل رستگ ات۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔